давоми солҳои соҳибистиқлолӣ бо дастгирии ҳукумати ҷумҳурии тоҷикистон дар кишвар баҳри рушди соҳаи тандурустӣ тамоми тадбирҳои муҳиму саривақтӣ амалӣ карда шуда, бо мавриди истифода қарор додани биноҳои хуштарҳу замонавии ташхисию табобатӣ марҳила ба марҳила сатҳу сифати хизматрасонии тиббӣ ба аҳолӣ беҳтар гашта истодааст. Дар ин замина қайд кардан ба маврид аст ки соҳаи тандурустӣ дар ноҳияи қубодиёни вилояти хатлон низ дар ин давра бо дастгирӣ ва таваҷҷӯҳи хосаи роҳбарияти олии давлату ҳукумати мамлакат ба дастовардҳои назаррас ноил гардид. با مقصد پیشگیری بیماری‌های سیریاتی سری وقت به تشخیص و توابت فرا گرفتن بیماران و با این راه معتدل نگاه داشتن وضع سانیتری و اپیدمیولوژی در شفت مؤسسه دولتی مجمع تندرستی دوستی تاجیکستان و ازبکستان در ناحیه قبادیان ولایت ختلان بنای شعبه سیریاتی مورد استفاده قرار داده شد که در رسم افتتاحی آن رهبری وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان، مقامات اجرایی حکومت دولتی ناحیه قبادیان و دایره وسیع کارمندان ساحه تندرستی ناحیه مذکور اشتراک داشتند. طور اطلاع داده شد شعبه سیریاتی از 50 کت از جمله 30 کت برای کلانسالان و 20 کت برای کودکان عبارت بوده، آن با خط اکسیژن تامین کرده شده است. در شعبه مذکور تمام تجهیزات و لوازمات معاصر که برای تشخیص و توابت بیماران ضرورند مهیا کرده شدند که متخصصان ساحه با استفاده از شرایط و امکانات مساعد فراهم گشته بهره پیشگیری بیماری‌های سیریاتی فعالیت خویش را از پیشتر بیشتر پرزور خواهند کرد. در شعبه سیریاتی نوبنیاد بخش آزمایشگاه نیز فعالیت می‌نماید که آن دارای تمام تجهیزات و لوازمات معاصر در سمت تشخیص بیماری‌های سیریاتی میباشد و در آن متخصصان بلند اختصاص کار و فعالیت می‌نمایند. миннатдории худро ба асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат муҳтарам эмомали раҳмон мерасонам ки чунин шароитҳоро дар ин ноҳияи дурдасти ноҳияи қубодиён ба роҳ монданд. 20 намуди вирусҳое ҳастае ки мо ба воситаи таҷҳизоти ифа ва таҷҳизоти пср гузаронда метавонем. باید گفت که با مقصد سبز و خرمگردانی و با وجود آوردن فضای سالم در گرد و اطراف شعبه سیریاتی بیش از 600 نهال و درخت گوناگون زیبا و سایه افکن شناخته شده است که به حسن مؤسسه زیبایی دیگر ضم کردند. مورد به یادآوری است که چند سال قبل ساحه تندرستی کشور ما نیز چون دیگر کشورهای عالم امتحان سخت و سنگین پاندمی کووید 19 را از سر گذرانید. این بیماری سیریاتی همگیر بار دیگر ضرورت مستحکم نمودن پایه‌های تکنیکی و کادری مخصوصا شعبه‌های سیریاتی را در کل بیمارخانه‌های مملکت به میان آورد. با نظرداشت مهمیت مسئله مذکور با دستگیری حکومت جمهوری تاجیکستان از جانب وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی کشور و در همکاری با شریکان عاید بر رشد و مقامات‌های محلی، شعبه‌های سیریاتی بیمارخانه‌های شهر و ناحیه‌های مملکت مرحله به مرحله از تعمیر کلی برآورده شده با نوترین دستگاه و تجهیزات ضروری طبی تامین کرده شدند و فعالیت در این سمت من بعد نیز ادامه داده خواهد شد.